نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد في مدح رسول الله صلى الله عليه وسلم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وقال هشام بن ثابت رضي الله تعالى عنه في شان رسول الله صلى الله عليه وسلم واسن منك لم تركت عيني واجمل منك لم تلد النساء خلقت مبرا من كل عيب كأنك قد خلقت كما تشاء بنمات فرماوان مرن برونٹھے زندگی سمود تس مرن زن کیا کرے خونی جگرے یم وضو کر تس طہارت کیا کرے موتو قبل ان تموتو ولا تموتو صدق اللہ علی العظیم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. محترم المقام عزت ماب قبلہ حقانی صاحب بشتون مشکور ممنون زتوہ کرو فراہم اسی پلیٹ فارم یہ آخ آن لائن کانفرنس کرت تائیں کے اسے کو پنن محبینن سوچ پنن بائن سوچن یت پٹن سمکھت یت آن لائن کانفرنس من سمکھت خصوصتاً یزن ازک دعائی مقرر چا آمد کرنے خراج عقیدتو مطرم مرہوم میر بشیر احمد کنٹ صاحب یمزن کارکن و سمجھی کارکن سچ سچ آش دینی کارکن تے دینس تحت دینس تحت تیسیم بڑے دینس متعلق آسینس بڑے بہترین اک فہم اک تت چس بو خراج عقیدت کران تیمن تیندن گرکن تیندن لواہی کینن چس بو کران یہ دعا کہ تیمن دین اللہ تعالی صبری جمیل اور امس مرحوم اس کرن کروٹ کروٹ جنت نصیب اگر تہذ کا سمجھ یہ اور دینی کام کا اللہ تعالیٰ پسند آمس تم کی وسیل کرن تمن تہذن گنہن معفو اور کرن تمن جنت نصیب بس بے پھر بے کران تہد شکریہ ادا تو تمام سامعین بیم زن یت کانفرنس من شرکت کرن ول تہد شکریہ تہ ادا کران اللہ تعالیٰ تھون اس امنس من اور یہ وبہ کی زون کنس ماحول چھ اللہ تعالی کر انسان گنہ نفو اور یہ وبہ کر اس نش دور. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بچس پنہ طرف خواجہ غریب نواز ویلفیئر ٹرسٹ کی طرف سارنی کارکنان ہند طرف ٹرسٹیزن ہند طرف اک ناچیز چیئرمین کران خراج عقیدت تہندس گرس کنٹ پریوارس سرسی کران چھس بہ تعزیت. اللہ تعالیٰ کرین من سبری جمیل عطا. السلام علیکم ورحمۃ اللہ.